كابو قلقلو التلفزيون إرترا عزو السلام تانا تقبلوا فنونا مكتتال تركبوا زخبركم من زخبركم انتقطاتلتنا غميت أمسيوم ساعة شعات مشيت آخلون لو مصولس إسرائيل شوعات حاسس تدالوه هاقراونا هاقراون زيناتات حيزلكم قريبا زلوه إفرم قدي نمكتتالكم بخبري إن عدمكو خاب بقندي أرست زينا فيلم بريزيدنت إسياس أفورقي بفتسام صحاف قطبوا وكومشن حبرات هاقراتنا أفريقيا نستمر حلوخ تقبلوا الزراريبهم أولات مبل 30 شوعات زوريا هاقراوية قلقلوتني عسر تقليد تقفل أكاديمية وتمرتهم بوقعي جميرهم أنفر تمرت زوا مأكل القصقاص سرع عمتة تمرت قلتشن عسران سلستن عسران أربعة قمجيمو كندا قبل التوبي إلكتريك زين قصقاص مكاين شاينا ناي مئة ويتكرز والسينا أمريكا أوشت أو قدات هاقرو متتتاو تقبر كمزلا من قسط مكسيكو كسيسو متن ملآت مياه وآكالات عمتاوي بسلستنت في 4 ملم يوسف كان ولا تقليسو أبير ترانا سلست معلتاتنا يسرح مبصاحن من فتصام تماليا اسمرا زاتوه بفتصام صحفو قطباو كومشن حبرات هاقراتنا أفريقيا استمر حلوخ لومي مس بريزيدنت إسياس أفورقي ركبا كايد اللوم غازيتنيا دانايت قبره وزدالو تتحستو يسعب بريزيدنت إسياس أفورقي لومي إسران شوعة النحاسة أبسعتات نقوها بفتسامي صحفي قطباوي كومشن حبرات هاقراتنا أفريقيا مستر كليفر غاتتن زتمر حلوخ أبعدها اللو تقبلو الزراريبوم أبتركب بريزيدنت إسياس أب إرترا زكايد زلو مدبات لمعات بقندو أبو حلول محدرة مريتن ماين مسر الزقابرة كم زخونة دحر مقلات إرترا بوشت أوي عقما أبسلات حرشا تحت قرصي ساعتن كالإن التسلاسلو زلا مدبات بسفحو أبريهو أهجور أفريقيا بسنك دخنت بالشونان سور زسدد متتتاوات أوشت أوي قداياتن دلوتي أبزيلات الأوان بب زبؤن بب عموتن زودب نتصمدو زقوساقس وعلاتات مودب كساب تحيزوا زلو محلقاتات زئلة ترقم كهلوا كم زي كقلب متقاس فلما نوتسي تاوي تصمدوتات زمتشو كونتات كتات أحكم زقبا بريزيدنت إسياس أغنسيبوم إرتران اتزلاتو قدوبان بحبار كمعبولو انت داخوينهم بحبارن شركنة المسرح أقداس النتو عزوز كم زخونة تغيثو دما نزن المسمار منقستي إرترا مسكوت أباوي كوميشن حبرات هاقراتنا أفريقيا كسرح دلو كم زلو أرقا جيسوم أبتركب بوغن منقستي إرترا منيستر قدات وزعي أتو عثمان صالح بوغن ودب حبرات هاقرات دما أوهاديت أبيات صحفت نايت ودباب إرترا ميسنا هلافاجي ترخيبهم نيروم أب إرترا ناي سلسة معلتات ناي سرح مبصح زفتسم زلو بفتسامي صحفي قطباوي كوميشن حبرات هاقراتنا أفريقيا مستر كليفر غاتتا زتمر حلوخ مزتا فلالوي سبسلطان منقستي إرترا أب شركنتاوي لمعتاو متحققات زتوكور ركبات ككايديو لوخ قطباو كومشن حبرات هاقراتنا أفريقيا لو مياب ساعتات دحر قطري مزتفلاليو لعلو سبسلطان منقستي إرترا تراقيب زتيو زي بفتسام صحفي مستر كليفر غاتتا استمر حلوخ مس حلافي قطباو قديات زبوا قنبار ديموكراسن فتحن أتو حاقوس قبر هيوت منستر فاينانسن هاقراو لمعاتن هاقراو دكتور قرقيس تغلى ميكائيل كمون منستر حرشا أتو عرفاين بره بتناس اللاب زقور ركبات أب قدام نتات مدبات لمعات إرتران شركنتاو متحقازن زتكور زتا كايدوم حلاف قطباو قديات تقدفاتو حاقوس قبر هيوت إرترا بمتكل رئيس مركوسا محبراو فتحن من رقاز علم مدبات لمعات تليما تنتف كام زلا دحر مبراه أبتسأل عنك قدام نزو وهابن صلاتات لمعات مستي كومشن بشركنتن وهدتن كسرح زلوا قربنت نتلوخ الرقاقي صلهم منستر فاينانسن هاقراو لمعاتن هاقراو لمعاتا بزكايد ركب مستر كليفر غاتتا قطباو كومشن حبرات هاقراتنا أفريقيا بستفلالي مدبات لمعات بحفشا أب تحدثن رسناون صعد ما بفلايت جبات اسرح نمعمام أب قروا مساين وعوز ملكة مدبات ممعبال عقم سب نموداب مدب سريعين التفكام زلو بمبراه من قستي إرتران زرعي قربنا تموقيسوم أما كلاي بيت صحفة منيستر حرشا أب استخايدر كبدمام
ሚኒስትር አረፋይ ነበርሀ ኤርትራ ተኸተሎ ዘላ መርሓ ውሕስ መኣዛዊ መግቢ ንኹሉ ኣብ ኩሉ ዝብል ከም ዝኾነ ነዚ ንምትግባር ድማ በብግዚኡ ዝተሓደሰ ስትራቴጂያዊ ውጥናት ተሓንፂፁ ንሓረስቶት ማእከል ዝገበረ መደባት ይትግበር ከም ዘሎ ብዝርዝር ብምብራህ ነዚ ናብ ግዙፍ ኢንዳስትሪያዊ ፍርያት ንምስግጋሩ ምስቲ ኮሚሽን ብጽምዶ ንምስራሕ ድልውነት ከም ዘሎ ኣነጺሮም ልኡኽ ቁጠባዊ ኮሚሽን ሕብራት ሃገራትና ኣፍሪቃ ብወገኑ መንግስቲ ኤርትራ በጊሶም ዘሎ ቀዳምነታት ልምዓት ዝሳነ መደባት ብምሕንጻጽ ናይ ካልኦት ሃገራት ዕውት ተመክሮ ንምርዓም ከምኡውን ኤርትራ ምዕቃብ ማይና ሓመድን ኣጥርያቶ ዘላ ተመክሮ ናብ ካልኦት ኣብ ምስግጋር ከም ዝሰርሕ ኣረጋጊጾም ናይ ካልኣይ ደረጃ ኣካደሚያዊ ትምህርቶም ንምዛምን ኣብ መበል 37 ዙርያ ሃገራዊ ግቦኦም ንምፍጻምን ቅድሚ 3 ሰሙን ካብ መላእ ሃገርና ኣብ ሰዋ ዝወረዱ ተምሃሮ 11 ክፍሊ ትማል 26 ነሓሰ ስሩዕ ኣካደሚያዊ ትምህርቲ ናይ ዓመት 2024-25 ብወግዒ ጀሚሮም ኣብ ዝተኻየደ መኽፈቲ ስነ ስርዓት ዳይሬክተር ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎም መምህር ርእሶም ገብሪ ህይወት ሕጋጋትን መምርሒታትን ቤት ትምህርቲ ድሕሪ ምግላጽ ተምሃሮ ብኩሉ ሸነኻት ዕውታት ኮይኖም ንኽወፁ መምህራንን ኣለይትን ዓጸፋ ክሰርሑ ተምሃሮ ድማ ነቲ ዕድል ኣብ ረብሖም ንምውዓል ኣበርቲዖም ክጽዕሩ ኣተሓሳሲቦም ናይ ሎሚ ዓመት ቁፅሪ ተምሃሮ ከም ናይ ዝሓለፈ ዓመት ብ10.6 ሚእታዊት ከም ዝዓቢ ዝጠቐሰ መምህር ርእሶም ጎኒ ስሩዕ ኣካደሚያዊ ትምህርቲ ዝኸይድ ሰፊሕ ስፖርታውን ባህላውን ንጥፈታት ከምኡውን ውድድራት ሓፈሻዊ ፍልጠትን ካልእ መደባትን ከም ዝካየድ ብምብራህ ተምሃሮ ንኹሉ ብብቕዓት ከም ዝትግብርዎ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጾም ተምሃሮ ብዝሃብዎ ርእይቶ በብእዋኑ ዝወሃቦም ኣስተምህሮን ማዕዳን ኣብ ምምእዛኖም ዓብዪ ተራ ከም ዘለዎ ብምሕባር ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ከጓንፉ ዝኽእሉ ጸገማት በኣጋ ተለልዮም ክእለዩ ከምኡውን እዋናዊ ሓበሬታ ዝረኽብሉ ኩነታት ብቐጻሊ ክፍጠር ኣዘኻኺሮም ኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ኮሎኔል ደበሳይ ግደ ኣብ ዝሃቦ መዛዘም ቃል እቲ ማእከል ድሌታት ተምሃሮ ንምምላስ ከም ወትሩ ቁሩብ ምዃኑ ብምርጋጽ ተምሃሮ ዝመጽሉ ዕላማ ንምስማር ኣብ ትምህርቶም ከተኩሩን ሕድሕዶም ክተሓጋገዙን ተላብዮም ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ገስጋስ ስራሕ ዓመተ ትምህርቲ 2023-24 ዝገምገመሉ ርክብ ሎሚ ኣብ ኣዳራሽ ቤት ትምህርቲ ዓይነ ሱራን ኣብርሃ ባህታ ኣካይዱ ወኪል ኤሪና ዮናታን የዕብዮ ብመልክዕ ጸብጻብ ንዘዳለወ ትሕዝቶ ኣብርሃ ዓንደ ማርያም ከቕርቦ እዩ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ብ27 ነሓሰ ገስጋስ ስራሕ ዓመተ ትምህርቲ 2023-2024 ዝገምገመ ርክብ ኣካይዱ ሓላፍቲ ጨንፈር መምህር በላይ ሃብተ ጋብር ኣብ ዘስምዖ ቃል እቲ ዕላማ ብወድዓዊ ኣገባብ ንዝነበረ ድኽመታትን ብልጫታትን ገምጊምካ ትምህርቲ ብዓይነት ብምምሕያሽ ውፅኢት ክንምባል ከም ዝኾነ ገሊጹ መምህር በላይ ኣስዒቡ ኣብ መባእታ ካብ ዝተመዝገቡ 73375 ተምሃሮ መጠን ምቁራጥ 0.9 ሚእታዊት መጠን ምሕላፍ ድማ 95 ሚእታዊት ከም ዝነበረ እዚ ምስ ናይ ዓመተ ትምህርቲ 2022-2023 ክወዳደር እንከሎ መጠን ምትራፍ ብ4.1 ሚእታዊት ክንክን ከሎ መጠን ምሕላፍ ብ4.3 ሚእታዊት ከም ዝዓበየ ሓቢሩ ብዘካዚ ኣብ ማእከላይ ደረጃ ካብ ዝተመዝገቡ 40617 ተምሃሮ እቶም 87.8 ሚእታዊት ከም ዝሓለፉ ኣብ ካልኣይ ደረጃ ካብ ዝተመዝገቡ 31937 ድማ መጠን ምሕላፍ 87.5 ከም ዝነበረ ብዝርዝር ኣቕሪቡ ኣብቲ ኣጋጣሚ ሓለፍቲ ኣሃዱታትን ንኡሳን ዞባታትን ኣብ ምምሕዳራውን ሞያውን መድያት ንጥፈታት ባህልን ስፖርትን ከምኡውን ምትእትታው ብቪድዮ ዝተሰነየ ኣገባብ ኣመሃራ ዝምልከት ጸብጻብ ክቐርቡ ከለዉ ኣብ መጻኢ ዝሓሸ ውፅኢት ንምምዝጋብ ብዕቱብ ከም ዝስራሕ ገሊጾም ሓላፊ ኣሃዱ ካልኣይ ደረጃ መምህር ዮሃንስ ሰሎሙን ብወገኑ ናይ 12 ትምህርቶም ኣብ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ ዝተኸታተሉን ኣብ ሃገራዊ መርመራ ዝተሳተፉን መበል 36 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ንዘመዝግቦ ውፅኢት ዝምልከት መግለጺ ሂቡ ኣብ መወዳእታ ወኪል ክፍሊ ሓፈሻዊ ትምህርቲ ዳይሬክተር ጨንፈር ምክትታልን ምርጋጽን ብቕዓት ትምህርቲ መምህር ኣብርሃም ተኽለ ተመዝጊቡ ዘሎ ዘተባብዕ ውፅኢት ዝያዳ ሓላፍነት ዘሰክም ምዃኑ ብምጥቃስ ውህደት ናይ ኩሎም ኣካላት ብሓፈሻ ዝምድና ወለድን ኣብያተ ትምህርትን ድማ ብፍላይ ክሕይል ተላብዩ ሕብረተሰብ ኣብ ኣጠቓቕማ መድሃኒት ኣፍልጦ ንምዕባይ ዝሕግዝ ኣስተምህሮታት ምኽሪ ማዕዳን ክወሃብን ንትካላት ወሃብቲ ኣገልግሎት ምቁፅጻር ክግበርን ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣብዚ መዳይ እዚ ኣብ ዞባ ዓንስባ ንዝካየድ ዘሎ ንጥፈታት ብዝምከት ወኪል ኤሪና ኣልማዝ ወልደ ገብርኤል ንዘዳለወቶ ትሕዝቶ እልልታ ሃብተ ማርያም ከተቕርበልና እያ
أب زواعن سبان نقحت حبرتسب أب التقاقم مدهنيت كم نمبال يسرح كم زلو أب جنفان مينستر تعنا حلاف أقولقلت مدهنيت أتحاجز زرع حيمانوت كليتو أقدسنت مدهنيت أم مفواس حمامات بمتكاس ببعل مويا زي تأززل كم مدهنيت موساد أبز أززل كم مدهنيت دما شللتنت مرأي سعبينات سلز عبي زي قاتت أب التقاقمة التعاقبان بهرن نايت مدهنيت نزوها أقدس مويا مخرب عتب كتكملو تسويعهم أما نقستوانن قلاوانن أبيات مشتا مدهنيت نقربن زرقحن مدهنيت زملكت أب عمت 4 جزء مقططار كم زقبر تقلقلت دمام مخرن معدن كم زوهاب زحبر أتحاقوس كل استرخبن أبيات مشتا مدهنيت بمسارة قطعتات مينستر الناس وقمت كم زو سدلن أرديو رسزين 37 تكالات عنا استران شمنتن ناي قلي فارماسي كل زبع عن سبات تزرقحن نهزبي أقول ملت أما هبي ركبا ماتي نزلنا نايقلي فارماستات كاني معر نايتان تكالات تعنا كا نايقدن مقوزار أب عمت 4 جزء أب نفس الكف 3 ورهي مقوزار قبرلن معادي زغونا قدلتات مزركبان كا بات مسارات نايمسات عنا زوطو قطعتات ناي سقومتي يوصدلن معادي كان مدهنيت موسادكا وخلاف لطمهلاو أقداس مخانو بمحبار بلماد أفولتيه حمامي قليل إنها تبهله بزي أفلط السمويا مدهنيت موسادك وقد ببيتسب كنا عركة محزاكا وطاب بزعواز الأخ مدهنيت دما نبع المويا موكاس مسرتاو كم سخونة أغنزيبهم بهاجر زاتو كله تزدلي بقعت مرمرات خايدلو يو ناب حزب تزرقح كابزي وصائي زركب مدهنيت جن بكونتراباند بلو بخالق هذا بس درابيتات دمس عين مدهنيتات له بعرف ما حزود بهونا له زتات بقعته خير راجزنا كنت قملو وحسنت سديه بنا إذا كذا وجودهم كلنا قال بستفى عليه ملكة بحجز مسالي تباهيلو كبستفى عليه حجرات نفس درجات زمس مدهنات اللو معتي زي مدهنات زخاني كنت قملو أنتو هنا ما يقدن مس سمويا مدهنيت ويكا مس حكاين فلازمنا التمدهنيت أفلتو حضرتو وسيدنا كنت قملو كم زلنا مكر زلنا معتي مدهنيتنا بجوب كنفضة أقدسنا تلوه معتي مدهنيتنا بجوب إن هذا فريتنا يو تزدل علامة نتي بوسع كنهرب نخيل مدهنيتنا هي بلدنا ويا بشلام على بهردا بتقوم هنا حمامنا بوسع كيرني تتجاجمها أرحكمنا هنمارس نخيل تزدل بوسعها بكايدا كيرني ما سلزي مدهنيت مستأزكا بجوب حضرتها وسيدك أما تكبر حلفنا حزب سدوهنا بعتكم حزون كلنا هناتو مدهنيت بجوب أنت هردا وسيدنا تزدل العلامة نتي وسخ كما صرنا يخيل بجوب أنت ده وسدنا ثاني بزح نجارات خليات منا خلي هذا قلنا وسعمينات هلوه قلنا وسعمينات بزح نجارات خليات منا خلي كلا كأني بجوب أنت ده وسدنا يقول مدهنيت كمرزي خوينو هم تكاس لزخل بتعمل تلقى القداسي ماتي ماس توزل لك أبيناك أكب هلوه بغنم توزل لك كل دربت حمامات انت لك هاكنا جيرو مستقالح مدهنيات السامع زبل كل أواهنا كنت كمل سدلنا أنا جدا كنا كانوا هنا أقداسنا لنا ماتي هوسبيتال كرن صرح مويا وين بوغنم زي كام عدال مدهنيت ناي مخرن معدن أقولقلوتون كم زوها بمحبار مدهنيت كاب بقبوء زي مكتتال كمون أسر حليوني إلكا بإدوانن كام مقورات كابتم زوترات قدلتات كم زخونو قليتام أقولقلوت مدهنيت زبعان سبا بتقلالان 37 متكالات عنا أقولقلوت زهبن زكتاتلن أكالج أنفر ميسترت عنايو زي صعب زيناتات هاجرات وصاي زي خبركم تعذبتنا دقيمنا نمكتتالكم بخبري نعدمكم كندا قبل التاو بإلكتريك زين قصاصا مكاين حزبات ريبابليك تشاينا ناي 100 قرص كم توسنا فليطا بزي كازي قبل التاو حصينن ألومنيوم من تشاينا ناي 25 تماساسال سقمتي كم توسدون حبير اللام بتبلع المكاين زوسد سقمتي كاب فلما ورح تقمتي قبل الألومنيوم من حصينن توسينو زلو دما كاب مفارقنا يتورحي تكباراوي كم زخون منستري نقد كندا قليصوم تشاينا تسقمتي نأهجراو حق نقد أبا حدا جازو أتمخانو بمتكاس بتري كم زخون نطن ملسا قبري كم تهبول لنا فليت ألام
أمريكا بلعل التوبي إلكتريك زنقصاقصا مكان تشاينا ناي 100 ميتايت أوروبا حبرت دما نياستا 30 شوعتن ميتايت قرص كم زوصنو الذكريم መንግስቲ ቻይና ትስጉምቲ መቐጸልታ ናይቲ ንግዳዊ ገስጋስ ሃገሩ ንምድራት ኣሜሪካን መሻርክታን ከካይዶ ጸንሓ ተጻባእ ንጥፈታት ምዃኑ ክወቅስ ጸኒሑ ኣሎ። ኣሜሪካ ኣብ ውሽጢ ጉዳያት ሃገሩ ምትእትታው ትገብር ከም ዘላ መንግስቲ ሜክሲኮ ኸሲሶም እቲ መንግስቲ ነዚ ገለጻ ኣሜሪካ ብፍርዳዊ ስርዓት ሃገሩ ዳግመ ምትዕራይ ክግበር ጻውዒት ድሕሪ መቕረባ እዩ። እቲ ጉዳይ ንሜክሲኮ ጥራይ ከም ዝምልከት ዝገለጸ ፕሬዚደንት አንድሬስ ማኑኤል ሎፔዝ ኣሜሪካ ንዝምድና ክልቲኣተን ሃገራት ኣብ ሓደጋ ዘእቱ ንጥፈታት ካብ ምክያድ ክትሕየብ ጸዊዕሎም። ኣሜሪካ ዘቕረበቶ ጻውዒት ውድብ ገበናት ብምትብባዕ ንውሽጣዊ ጸጥታ ሜክሲኮ ብኣሉታ ከምጸልዩ ፕሬዚደንት ሎፔዝ ወቂሱ ዘሎም። ኣሜሪካ ውሽጣዊ ጉዳያት ካልኦት ሃገራት ምትእትታው ከተካየድ ልሙድ ተርእዮኣ ከም ዝኾነ ጸብጸባት የረድኡ። መጠን ምልኣት መያዊ ኣካላት ዓለምና ዓመታዊ ብገምጋም ብ3.4 ሚሊሜትር ይውስኽ ከም ዘሎ ጸብጸባት ሜትሮሎጂ ሓቢሮም። እቲ መጠን ምልኣት ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ከይወሰኸ እኳ እንተጸንሐ ኣብዚ እዋን እዚ ግና ርኡይ ወሰኽ የርኢ ከም ዘሎ እቶም ጸብጸባት ገሊጾም። ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ብፍላይ ኣብ ሰላማዊ ውቅያኖስን ከባቢውን ካብ ንቡር ንላዕሊ መጠን ወሰኽ ከም እተመዝገበ እዩ ዝጥቀስ ዘሎም። ከም ሳዕቤኑ ኸ ኣብ ገማግም መያዝ ዝተደኮና ከተማታት ክዋሓጣ ከም ዝኽእላ ኪላታት ከጠንቅቑ ጸኒሖም እዮም። እቲ ተርእዮ ሳዕቤናት ክሊማዊ ምምዝባል ብቐንዱ ድማ ዓለማዊ ዋዕ ምዃኑ ዝጠቕሱ እቶም ኪላታት ክሊማዊ ነውፅእ ንምምካት ሓባራዊ ጻዕሪ ክሕየል ጸዊዖም። እስራኤል ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ደብዳብ ካብ እትጅምር ንድሓር ጥራይ ልዕሊ 50,000 ቶን ወተሃደራዊ ንዋት ከም ተቐበለት ሚኒስትሪ ምክልኻል ሃገር ኣፍሊጡ። እቲ ንዋት ተተኮስቲ ከቢድ ብረት መካይንን ካልእን ከም ዘጠቓልል እቲ ሚኒስትሪ ኣብ መግለጺኡ ሓቢሩሎም። እስራኤል ነቲ ወተሃደራዊ ንዋት ካብ የኖት ሃገራት ከም ትረክበቶ ሙሉእ ዝርዝር ዛጊት እኳ እንተዘይገለጸ ዝዓበየ ክፋሉ ናይ ኣሜሪካን መሻርክታን ምዃኑ እዮም ጸብጸባት ዘረድኡ። ኣሜሪካ ኣብ ዝሓለፈ 11 ዋርሕ ጥራሕ ልዕሊ 18 ቢልዮን ዶላር ዝዋግኡ ወተሃደራዊ ደገፍ ናብ እስራኤል ከም ዝለኣኸቶም ጸብጸባት ብተወሳኺ ይጠቕሱ። እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ብእተካይዶ ዘላ ኣልማም ደብዳብ ናይ ዝተቐትሉ ሰባት ቁፅሪ ልዕሊ 40,000 በፂሕሎም። እስራኤል ኣብቲ ወሽመጥ ካብ እተካይዶ ዘላ ኩናት ካብ ገበናት እልቂት ክትሕየብን ንምክልኻሉ ክትፅዕርን ካብ ሓያሎ ሃገራትን ኣህጉራዊ ቤት ፍርድን ዝቐረበላ ዘሎ ጻውዒት ዕሽሽ ኢላቶ ምህላዋ ኸኣ ዝፍለጥ እዩ። ጃምላ ሃገራዊ እቶት ሩስያ ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት 2024 ብ4.6 ሚእታዊት ከም ዝዓበየ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ሓቢሮም። እዚ እወታዊ ገስጋስ ቁጠባ ሩስያ ከምቲ ኣብ ፈለማ 2024 ዝተገመቶ ዕብየት ከመዝግብ ከም ዝኽእል ዝእንፍት ምዃኑ ፕሬዚደንት ፑቲን ብትማል 26 ናሓሰብ ዝሃቦ መግለፂ ረዲኡሎም። ፕሬዚደንት ፑቲን ወሲኹ መጠን ሽቕለት ኣልቦነት ናብ 2.4 ሚእታዊት ከም ዝወረደ እዚ ኸኣ ማሕበራዊ ፍትሒ ንምንጋስ ናይ ዝካየድ ንጥፈታት መርኣያ ከም ዝኾነ ገሊፆም። ኣብ ዝሓለፈ ዓመት ቁጠባ ሩስያ ብኣንጻር እቲ ማዕከናት ዜና ምዕራብ ክግምቶ ዝጸንሓ ብኣስታት 5 ሚእታዊት ከም ዝዓበየ ዝዝከር እዩ። ሃገራት ምዕራብ ኩናት ዩክሬን ኣብ መሳሚሰን ኣብ ልዕሊ ሩስያ ከጽድቆ ዝጸንሓ ተደጋጋሚ እገዳታት ንቁጠባ ሩስያ ካሃስዮ ከም ዝኽእል እዩ ክገዋሕ ጸኒሑ። ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ማሊ ንበርገስ ዕላማ ዝገበረ መጥቃዕትታት እናሓየለ ይመጽእ ከም ዘሎ ተገሊጹ። እዚ ድሓበረ ትማል 26 ናሓሰብ ሰሜናዊ ክፋልቲ ሃገር ብዝተኻየደ ደብዳብ ሰብ ኣልቦ ነፈርቲ ቆልዑ ዝርከብዎም ብውሕዱ ልዕሊ 20 ሰላማውያን ሰባት ድሕሪ መቕታሎም እዩ። በቲ በርጌስ ብብዝሒ ኣብ ዝነብረሉ ከባቢ ዝተፈጸመ መጥቃዕቲ ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ከዓ ሰብ መጸጥታ ማሊ ሓቢሮም ኣለዉ። ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደሉ ኣካል የልቦን። ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ሰሜናዊ ክፋልቲ ሃገር ብዝተኻየደ ተመሳሳሊ መጥቃዕቲ ወተሃደራት ዝርከብዎም ልዕሊ 50 ሰባት ከም ተቐትሉ ዝዝከር እዩ። ካብ 2012 ጀሚሮ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብቐንዱ ኸኣ ማሊ ኣብ እትርከቦ ዞባ ሳሕል ክካየድ ዝጸንሐ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ንሽበራዊ ተርእዮታት ከም ዘዕረጎ ጸብጸባት የረድኡ። ዜናታት ንምዛሙ ኣርስተ ዜና ክደግመልኩም። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብፈጻሚ ጸሓፊ ቁጠባዊ ኮሚሽን ሕብራት ሃገራትና ኣፍሪቃ ዝተመርሐ ልኡኽ ተቐቢሉ ኣዘራሪቦ።
أبالات مبل 37 زوريا هاجراوية أقلقلتني 10 تقليد تغفلا أكاديمية وتمرتهم بوجعي جميرهم أنفر تمرتي زوا مأكل قصقاص رعمة تمرت غلطشن 23-24 قمقموم كندا قبل التوبيع إلكتريك زنك ساقصا مكان تشاينا ناي 100 ميتاوج كرات وسينا أمريكا وشتاو قدات هاقورو متتتاو تقبر كم زلا منقست مكسيكو كسيسون متن ملآت مياه وأكلات عمتها بسلستنت ب4 ملم يوصل كم زلا تقليسون كبراتن كبرانن حفشاو زيناتات هبزي تزازيمون لو مسترفو مدباتنا نحد بكم بوغني بروح مشت